جی سر جی۔ سر جی، ایویں ہے کہ اساں تمام دوست جیڑھے ایں ویلے اتھاں موجود ہوں، ملک سراج ارائیں صاحب، منصور صاحب، عمر خان کلو صاحب، فضل الہی سید صاحب، بدر خان گشکوری، اساݙا دوست گلزار لودھی صاحب، سید کوسائن صاحب، اساں ڈی جی خان کنوں اڄ ٹریوں کہ اساں وادی سری ونڄ کے وادی سری دا ݙیکھݨے، ایندی خوبصورتی کوں انجوائے کرݨے۔ ول اے ہے کہ کیونکہ اساں اتھاں پہلی دفعہ آندے پیوں، اساں اے ݙیکھݨ چاہندے ہاسے کہ اتھاں جیڑھا پاݨی وہندا پئے یا اتھوں دے جیڑھے لوگ ہن، او کیویں رہندے پئن اور کیڑھی کیڑھی اتھاں خوبصورتیاں موجود ہن۔ اساں تقریباً 2 وڄے، اڄ تاریخ 18 نا سئیں؟ اڄ 18 مئی 2019 ہے، ہفتے دا ݙینہہ ہے۔ اساں 2 وڄے اتھوں روانہ تھیوں اور اتھاں تقریباً اساں 3، 3:30 وڄے پہنچ ڳیوں۔ اساکوں ساݙا میزبان جیڑھا ہے، او عبدالغفور خان ہجباݨی ہن، بڑے اتھوں دے مہاندرے بندن تے اتھوں دے جیڑھا قبیلہ اتھاں وسدے، ہجباݨی، ہوندے نال انہاں دا تعلق ہے۔ اے جیڑھی وادی ہے، انتہائی خوبصورت وادی ہے۔ ایندی سب کولوں وݙی خصوصیت جیڑھی ہے۔ ایندے وچ میں سر ہک قطعہ کلامی کہ پہلے صرف ڈائریکشن اساں اپݨے ݙیکھݨ آلیاں کوں ݙسوں کہ جیلے اساں ڈی جی خان کولوں فورٹ منرو ویندے پئے ہوندے ہیں۔ ڈی جی خان کولوں اساں جیلے فورٹ منرو ویندے پئے ہوندے ہیں، جی۔ اڳوں ہک سٹاپ آندے راکھی منہ۔ راکھی منہ۔ راکھی منہ کنوں سدھا شمال دی طرف ہک پکی سڑک لہندی ہے اور ہوں کنوں اے تقریباً 7 کنوں 8 کلومیٹر تے واقع ہے۔ واقع، ٹھیک ہے۔ ہک وادی ہے۔ شمال پہاڑ دے، وݙا پہاڑ جیڑھا ہے، یکبائی دا ایندے شمالی پاسے ہے، تے جیڑھا فورٹ منرو والا وݙا پہاڑ ہے، او ایندے جنوبی تے مشرقی، شمالی، مغربی پاسے ہے۔ ٹھیک ہے۔ اساں ایں ہݨ وادی موجود ہیں۔ ایں وادی دی سب کول وݙی جیڑھی خصوصیت ہے، او اے ہے کہ اتھاں ہک چشمہ وہندے، جیڑھا ہمیشہ خاطر پاݨی ݙیندا پئے۔ اوندی ہک اپݨی ہسٹری ہے اور ایں وادی دی وی اپݨی ہسٹری ہے۔ اتھاں تمام درخت جیڑھے ساݙے اوں میدان اچ تھیندن، سرہیں وی موجود ہن، ککر وی موجود ہن، ٹاہلیاں وی موجود ہن، سفیدے وی موجود ہن۔ جیڑھے کہ عام طور تے پہاڑی علاقے نہیں ہوندے۔ عام طور تے پہاڑی علاقے اچ کھجاں وی اتھاں موجود ہن اور اتھاں ساریاں فصلاں وی تھیندیاں ہن۔ اتھاں واڑی ہن، واڑی رادھا پئے، کݨک وی ہئی پئی اور اتھاں ڈھیر سارے فروٹس وی تھیندے ہن۔ اور ایں جاہ دے اتے جیڑھی ٻی سب کولوں وݙی خوبصورت ڳالھ ہے، او اے ہے کہ اتھاں اے ہک ٻہوں وݙا تتریں دی ہک سینکچری وی ہے۔ اتھاں ٻہوں سارے تتر وی پاتے ویندن اور لوگ اتھاں خاص طور تے شکار خاطر آندن، لیکن اتھوں دے مقامی جیڑھے قبائلی لوگ ہن، او انہاں کوں رکیندن اور عام طور تے شکار نہیں کرݨ ݙیندے۔ ٹھیک ہے۔ اور ٻی ڳالھ اے ہے کہ ہݨ اساں ایندی ہسٹری دے بارے ہک ڳالھ کروں، او اے ہے کہ 1450 کنوں پہلے اتھاں رہݨ والے جیڑھے لوگ ہن، او پٹھاݨ ہن، کاکڑ۔ اور اتھوں دا جیڑھا پاݨی ہا، بڑی وافر مقدار اچ ہا۔ اور اے جیڑھا پاݨی دا چشمہ وہندا پئے، جیندی باقاعدہ پکا نالے وی بݨے پئن۔ اور اے سری جیڑھی ہے، پنج مواضعات دے اتے مبنی ہک وادی ہے۔ اور انہیں پنج مواضعات کوں او جیڑھا کالا پاݨی ہے، او سیراب کریندے۔ سیراب کریندے اور مختلف فصلیں دے حوالے نال استعمال تھیندے۔ جیڑھا اے کالا پاݨی ہے، اے سری دے پچادھی، آئی مین کہ مغربی سرے دے اتے ہک کالا پہاڑ ہے، جیندے وچ او پہاڑ جیڑھا پھٹیا ہویا ہے اور اوندے وچوں او پاݨی نکلدا پئے۔ جیڑھلے اتھاں کاکڑ ٻیٹھے ہن، اوں ویلے اے پاݨی ٻہوں زیادہ ہا۔ اوندی مقدار ٻہوں زیادہ ہے کہ کجھ لوگ اے وی آہدن کہ سخی سرور دا علاقہ جیڑھا بھرگڑا ہے، ایندے وچ وی ونڄ کے اے سیراب کریندا ہا۔ اچھا، ایہو پاݨی۔ ایہو پاݨی۔ اور کجھ، جیڑھی ڳالھ میری سمجھ نہیں آندی، کجھ لوگیں دا خیال اے وی ہے کہ چوٹی بالا تے بستی برمانی دے شمالی پاسوں ہک علاقہ ہے روڈی دا۔ کجھ لوگ آہدن کہ اے پاݨی روڈی تک وی ویندا ہا۔ ویندا ہی۔ لیکن میݙی سمجھ اچ او ڳالھ کائنی کہ اتنا میکوں ہے ہسٹری دے حوالے نال پتہ کہ اتھاں پٹھاݨ ٻہندے ہن اور او پٹھاݨ جیڑھا ایں پورے علاقے دے اتے اتھاں کوئی بلوچ کائنا ہا۔ اچھا، ول اے تھیا کہ 1455 دے بعد جیلے اتھاں بلوچیں دی آ کے سیٹلمنٹ تھئی ہے ہمایوں دور اچ، انہیں بلوچیں انہیں کوں آکھے کہ تساں، اساں یا بھڑدوں، کوئی یا جنگ تھیسی یا تساں اتھوں اٹھی ونڄو۔ کاکڑیں اے آکھیا کہ ساکوں 6 مہینے دا ہک وقفہ ݙیو، اساں اٹھی ویسوں۔ کاکڑیں ہیں 6 مہینے دے وقفے دے وچ کیتا اے کہ ٻکریں دی اُن تے بھیݙیں دی اُن، جتھوں پاݨی نکلدا ہا، اوں رستے دے وچ انہیں ہوں دے وچ اوں کوں، مطلب، ٹھوکݨ شروع کر ݙتے۔ اوں کوں وچ پوݨ شروع کر ݙتے۔ اوندے وچ او کوشش کیتی نے کہ او درہ جیڑھا ہے پاݨی دا بند تھی ونڄے اور اتھوں پاݨی نہ آ سڳے۔ اور ہوندے ہک مہینہ پہلے جیڑھے انہیں the debt fix ہئی، جیڑھی درائی ٻدھی پئی ہئی کہ بھئی اساں ایں ویلے اٹھی ویسوں، او ہک مہینہ پہلے انہیں اٹھی تے اتھوں ٹر ڳئے۔ بلوچیں کوں خیال آئے جو بھلی ونڄوں ݙیکھوں تے اتے معرکے دا کیا صورتحال بݨی ہے۔ اتھاں آئن تے پٹھاݨ کوئی کائنا تے پاݨی وی کائنا۔ اے بھڄن سارے درک کے اوں علاقے اچ ڳئن جتھوں پاݨی نکلدا پیا ہا۔ اتھاں جیلے ڳئن، اتھاں ساری اُن جیڑھی ہے ٻکریں بھیݙیں دی، اوں رستے دے وچ جیڑھی ہے او پاتی کھڑی ہے۔ اوندے بعد اے جتنا انہیں کولوں کوشش تھی سڳی ہے، جتنا انہیں کولوں کوشش تھی سڳی ہے، اتنا انہیں کوشش کر کے اوندے چوں اُن کڈھی ہے۔ اُن کڈھیندے رہ ڳئن، پاݨی ہولے ہولے نکلدا رہ ڳئے۔ لیکن کیونکہ سائنٹیفک حوالہ اے ہے کہ جیڑھے پاݨی دے ریزروائرز ہن، انہیں دا جیویں اتوں پاݨی دا بہاؤ ہوندے، انہیں دا تلوں وی اونویں بہاؤ ہوندے، ہک وہݨ دا سلسلہ ہوندے۔ جتھاں رکاوٹ آ ویندی ہے، او اتوں ولا چشمہ بݨ تے ٻاہر نکلدا ہے۔ لیکن کیونکہ اونکوں اڳوں رکاوٹ ہی ہئی، پچھوں ہی ہݨ رکاوٹ آ ڳئی ہے، او شاید کہیں ٻئی پاسے اپݨا رستہ کر ڳئے۔ لیکن بلوچ ویلے وقت تے، مطلب، زیادہ وقت نہ گزریا ہا، پڄ ڳئے ہن اور انہیں اوندے وچوں اُن وی کڈھ گھدی ہے، پاݨی وی ولا بحال کیتے نے۔ لیکن آکھݨ والے اے آہدن کہ جیڑھا او پاݨی ہا، او ایں پاݨی کنوں جیڑھا ایں ویلے سری دی وادی وچ وہندا پئے، او 10 حصے زیادہ ہا اوں ویلے دا پاݨی۔ اور ساری دی ساری سری دی وادی جیڑھی ہے، بالکل سیراب تھیندی ہے اور اڳوں دا پاݨی نکلدا ویندا ہا۔ اے سر اساں ایں ویلے، اے ایندی مختصر جئی ہسٹری ہے۔ اوندے بعد اڄ اساں اتھاں سارے بندے آئے ہیں اور بڑا انجوائے کیتے سے، لیکن ہک شے تھئی ہے، معرکہ پہاڑ تے نہ چڑھ سڳدے ہیں۔ اتھاں لغاری قبائل آباد ہن۔ اتھاں سر لغاری قبیلے دی ہک شاخ ہے، ہجباݨی قبیلہ۔ او اتھاں سارے آباد ہن۔ اچھا۔ ہاں، ایندے بالکل شمالی سائیڈ دے اتے سمائلاݨی ٻیٹھن۔ تقریباً اے مغربی سائیڈ دے اتے اتھاں برہماݨی وی موجود ہن۔ تے اے ٻئے ہک پاسوں اتھاں کلوئی وی موجود ہن۔ اے مختلف لغاریاں دیاں سب کاسٹ ہن۔ اور اے پورا علاقہ ایں ویلے لغاریاں دا علاقہ ہے۔ لغاریاں دا۔ لغاری قبیلے دا۔ تمن لغاری ہے۔ تمن لغاری۔ جی، جی، اے ٹرائبل ایریا ہے سر۔ کمال، مہربانی۔ موسم دے حوالے نال ݙسو کہ گرمی دے موسم جیڑھا ایں وقت اتھاں اے ہے کہ انتہائی خوبصورت، نہ کہیں قسم دی اتھاں کوئی پکھے دی ضرورت کائنی۔ ٹمپریچر تقریباً، مطلب، 30، 35 تک ہے بس۔ نہ، 30، 35 گھٹ ہے سر۔ اے تقریباً 28 کولوں 30 تک اتھاں ٹمپریچر ہوسی۔ کہیں قسم دا اتھاں ایں ویلے گرمی فیل نہیں تھیندی پئی۔ اتھاں بجلی شجلی کائنی، لغاریاں دا علاقہ ہے۔ اتھاں نہ کوئی خاص اح تک روڈ پڄے پئن، نہ اتھاں کوئی پاݨی دا بندوبست ہے۔ بس اے لوگ ہن جیڑھے اتھاں رہندے پئن، اے ہنیں دا اپݨا کمال ہے۔ جو خوبصورتی اتھاں موجود ہے، انہیں لوگیں دی وجہ کولوں ہے، کہیں سردار دی وجہ کولوں کائنی۔ اے مرشد چپ کرے ہی نہ کرے۔